بندگانی آمد گسا منشیات کارمرز کنگے ویڈیو دیمات کگ یہ ویڈیو سٹی کوٹ کراچی گن کہ بندگ سٹی کوٹ تہا منشیات کارمرز کنگہا ویڈیو تہا باتھ روم دروازگا کوٹ پولیس اہلکار ام گندگ بوہا گئیں جتائے جرائم تہا اوار قید جیل پولیسا سٹی کورٹ پیش کو تگا افسوس انت کہ پولیس اہلکار موجودگی باوجود قیدی منشیات کارمرز کنگہاں او ایشانی جس کنو کس نیس ویڈیو گندگ بوہا گئے کہ کم عمری قیدین کہ منشیات کارمرز کنگہاں بلے وتی ویڈیو جوڑ بوہا گے گندگا پد سٹی کورٹ باتھ روم روان ویڈیو تہا باتھ روم دروازگا کوٹ پولیس اہلکار ام گندگ بوہا گئیں وش نیوز کراچی سندھ